یلیں بچ۔ نبشتہ کار عارف وفا بلوچ۔ جہدانی ملک، بانک کریمہ بلوچ ءِ نام ءَ۔ ودارانی روچ ءُ شپ سال ءُ کرن ءِ پیما گوزگا اتاں، بلکیں گوزگ ءِ نامش نہ زانت۔ سرانی سرجاہ ساچت، بالادانی نرمیں نپاد گندل۔ وتی کڈک، وتی تہنائی۔ شپ ءِ اولی پاس گوستگ ات، بلے واب چماں نزیک ءَ نیات۔ رنج ءُ عذاباں بل، مئے تالہ ءَ وشیں واب ہوں نیست۔ بالاد ءِ ترہگ ءِ ہاترا سنگریٹ ءِ چک ءَ سنگریٹ بن دات۔ کڈک ہم چہ منا تنگ ات کہ سنگریٹی دوتاں وتی وڑا کتگ ات۔ عطا شاد ءِ شپ سہار ہندیم۔ برے برے نگاہے جت ءُ ونت، گوشئے زیمیں دل ءِ دردانی دوا ات۔ ہمے میان ءَ چرتانی آواز ءَ ابید دگہ ہچ نیاہگ ءَ ات۔ دنیا گوشئے شکلیں وابانی امباز ءَ شتگ ات۔ بے ترک ءُ تواری ءِ کہریں ساہت ءُ دماں گوشئے پہ منی واستا اتاں۔ تن چمانی سرا میلانک ات۔ دریا دست نہ کپگ ءَ ات۔ کسانی ءَ کہ واب نیاتکگ، بیچارگیں بلک کڈن کتگ کہ کسہ ءَ بیار ءُ بدے۔ بلک ءِ کسہ ءِ بنگیجی ءَ گوں واب بنگیج بیتگ۔ مرچاں واب ءِ در ءَ ٹک اوں واب نئیت۔ آ بلک اوں ہدامرزی بیتگ۔ آ باریگ ءُ کرنا اوں جتگ۔ بلے شومیں دل ءِ اومان ءُ طلب چہ سرا نہ چٹتاں۔ نوں زندگی گوشئے وت یک کسہے جوڑ بیتگ۔ آ زند ءِ ہمسپرے است، ہچ گم ءُ درد ءَ گون نہ انت۔ بس زندمان ءَ گون جنت ءُ کدینیت۔ یک کسہے گوادری سمی انت کہ تنیگا دل ءِ ویرانگ ءَ آئی ءِ یاتانی چراگ مرگ نہ زانت۔ گام پہ گام ءَ آئی ءِ مہر من ءَ گیر کایاں۔ آئی ءَ چہ پد دگہ مہر ءِ درے پہ وت نہ گنداں۔ آ ہوں لیب لیب ءَ چہ دست ءَ در کپت۔ پریں 8 سال گوستگ، آئی ءِ میتگ ءِ دمک نہ دیستگاں، بلے مہر انچیں چیزے چہ خیال ءَ ہچبر در نہ انت۔ بیچارگیں دل ہوں ملامت کنگ نہ بیت کہ باتن ءَ آس ءُ پیش کنت۔ یک کسہ یے سومری انت کہ تنیگا آئی ءِ زند ءِ کسہ دل ءُ دماگ ءَ جیڑگ پرمائیت۔ وہد ظالمے کہ وہد ءِ مردم ظالماں، یا کہ ما زند ءِ گیش ءُ گیوار کنگ نہ زانتگ۔ اے وڑیں ایوکی ءِ ساعتاں دل ءَ چہ وڑ وڑیں جستاں سر کشت۔ کڈک ءِ دیوالاں نہ گوں من ترانے کت نہ گپے جت۔ اے آس دل ءُ باتن ءَ چہ کجا روک ات، منی وتی سر ہوں پر بیگ ءَ نہ ات۔ ہمے ساہت ءَ من ءَ برز ءُ بارگیں مرد ءِ گوشتن گیر اتک کہ مان نہ گیشتگیں ساہتاں گیش ءُ گیوار کنوکیں سرے پکار انت۔ زند ءِ تہا سرانی کمی نہ انت، بلے گیش ءُ گیوار کنوکیں سرانی باز کمی مارگ بیت۔ ما نزاناں گوں اے لیبوک ءَ چون لیب بکناں، چہ دست ءَ لگوشیت، تچک ءَ پرشیت۔ پرشیت انچو کہ نزارگ نہ بیت۔ انسان پرچا انسان ءِ وڑا نہ انت؟ تماہانی زندان ءَ بندیگ انت۔ وتی واستا مرگ ءُ زندگ بیگ، اے و یک انسانی چیدگ نہ انت۔ مارا ہوں وہد ءَ ایسپ ءِ کتب ءَ کتگ۔ نہ زمینی ایں، نہ آزمان ءَ۔ گوشئے میان ءَ درنجوکیں۔ زند ءِ آسیں راہاں ایوکی ودی بیگ ءِ ساہتاں ایوکی، سپر کنگ ءُ سرگرگ ءِ ساہتاں ایوکی۔ ما کہ شراب نہ وارت، وڑ وڑیں گناہ کت، دنیا ءَ گوشت، بچار چونیں شریں مردمے۔ ما کہ شراب وارت ءُ سما کت، گناہ ءُ ثواب پجا آرتاں، دنیا ءَ گوشت، بچار چونیں سلیں مردمے۔ ما وتا چنچو جاگہ چتگ ءُ پچینتگ، بلے پدا ہم چو گدا درگ بیتگاں۔ من ہما زکی مردماں، بازاں منا سلام نہ داتگ، مرچی منی نام ءِ دیما واجہ پریں۔ من وتی دل ءَ انچو گوشگا اتاں۔ کڈک ءِ تہاری ءَ منی دلگوش گوں وت برت، تاں چاراں چراگ ءِ تیلاں منا دروہتگ۔ شپ ہوں بے وہدیں، وتی اولی پاسے جتگ۔ دومی پاس ءِ میان ءَ سریں۔ دل ءَ گوشتوں، شر بیت کندیل مرت، بلکیں تہاری ءَ چم بند بہ باں۔ پہ زور وتی نپادانی سرا دراج بیتاں۔ ہیال ہیال ءِ تہا واب کپتاں۔ تاں سما بیت بام ءَ داتگ ات۔ مرگاں وت ماں وتا جاک ءُ شور ات۔ چیزے ساہت ءَ پد روچ ءَ وتی نگرہیں رژن زمین ءِ سرا تالان کت۔ تہاری چہ زمین ءِ سرا لڈت۔ مرگانی جاک ءُ سلوات ہم گار بیتاں۔ پہ چینکے پولگ ءَ باریں کجانگو سر گپتاں۔ منی بالاد گوشے دہا جتگ ءُ دہا پروشتگ ات۔ دل ءَ نگوشت چہ نپادانی سرا پاد آ، توری دنیا چیر ءُ سر بہ بیت۔ پدا دمانے ءَ پد سرے ہوش اتک کہ تو ادا مساپر، نہ اے ملک تئی ایں، نہ تو ادا وتی تب ءَ ہرچی کت کن ئے۔ بیچارگ تو گلامے ئے۔ تئی زندگی ءِ میار واجہ ءِ دستا انت۔ اے گلامی ہر کجا مئے گٹ ءَ لوپ انت۔ نالتیں گلام ءَ گوں گلامیں زند ءَ۔ من ءَ وتی جند ءِ سرا زہر ات۔ دل ءَ انچو گوشت ءُ چہ تہت ءِ سرا پاد اتکاں۔ کارگس ءَ روگ ءِ ہاترا وت ءَ چت ءُ تیار کت۔ کارگس چہ منی کڈک ءَ میلانی دوری ءِ سرا ات۔ روچ ءِ اولی پند ءَ بگر داں دومی پند ءِ بنا بیگ ءَ من کارگس ءَ کار کت۔ ہپتگ ءِ توکا پنچ روچ کار ات، دو روچ منی موکل ات۔ کارگس ءَ واتری ءِ وہد ءَ روچ ءِ برانز ترند اتاں۔ سردی ءِ ساہ گوشے روچ ءَ گپتگ ات۔ گوات ءِ کشگ ءَ ہم ہچ وڑیں اثرے منی سرا دور نہ دات۔ من راہ ءَ وش وش ءَ وتی ہیالانی تہا دگ ءِ لمب گپتگ ات، دیم پہ کڈک ءَ روگ ءَ اتاں۔ مردمانی روا ءُ گاڑیانی کیروکار ءُ توار چو پیش ءِ وڑا برجاہ ات۔ شپ ءَ گوشے زہیر ءُ یاتانی ٹیکہ زرتگ ات۔ مدام پہ ورگ ءَ ات۔ سہتے پہ قرار ءُ ترہگ ءَ نہ گوست۔ روچ انچو گوشے سچن باتن ءَ پیوند کنت۔ مچی ءُ کیروکارانی تہا ایوکی ایں۔ مردم گوشے انچو اچ وتا دور ءُ گسر کپتگ۔ من دگ ءِ سرا قطار ءِ پشتا قطار دیست، وتی دل ءَ انچو گوشت۔ نوکی وتی کڈک ءِ نزیک ءَ سر اتاں۔ گوانکو ءِ توار ءَ منی خیال گوں وت گور کت۔ منی مات ءِ گوانکو ات۔ آئی ءَ گوں من سلام ءُ دعا کت۔ دیر انت تو گوانکو نہ کتگ، منی دل پہ تو بند بیتگ۔ گوانکو ءِ چست کنگ ءَ پد مات ءَ گوشت، تو ہمک روچ منی ہال ءَ بگر، تئی توار ءَ اشکناں منی دل وش بیت۔ تئی ہمگنگلاں گنداں، منی دل ہومان کنت۔ لوگ ءِ دپ ءِ شیرش ءُ ساہگ تئی بیگہانی نیادجاہ بیتگ، مرچاں ویران انت۔ من ئے گنداں، گوشے منی ارس رچاں۔ بے ترا ہورک انت۔ منی مات ءَ چو زہیرواریں رنگے ءَ گوشت۔ منی دل ءِ سرا گوشے کوہے کپت۔ ارس وت سرا وت انارکانی سرا جوہان بیت ءُ پدا دل مزن کت۔ منی مادر، جل ہما ماتانی دل ءَ باتیں کہ بچش شپ ءُ روچ مرگ ءَ جنگ ءَ آں۔ گاہے شدیک ءُ گاہے تنیگ آں۔ شرتگ ءُ ترونگل ءُ بیر ءُ گرندانی دیمپان آں۔ وابجاہ اش ترشتیں تلار ءُ بیراہیں گراں۔ ورد ءُ وراک گوں ریکاں پلپیٹیں پرانیگاں۔ آپوار اش گرمیں کانیگ ءُ چمگاں۔ گوں زیم ءُ ماراں تراں ءُ وپساں۔ آ ہوں تئی بچاں۔ تو منا چہ گیشتر پہ ہماہاں بہ جیڑ۔ من ہچ تنگ نیاں، وتی وڑا وپساں، وتی وڑا تراں۔ اے تئی وتی واہگ بیتگ۔ تئی وشی ءُ رضا بہ بیت، من باندا ملک ءَ کایاں۔ بلے داں زیک ءَ تو دپ ءَ وت گوشت، موکلاں ہم ملک ءَ میا، جاور شر نیاں۔ من مات ءَ را گوشت۔ منی بچیگ، چون کناں، ماتی دلے گونی، تئی سالانی جتائی ہوں گوں من سگگ نہ بیت، تئی ملک ءِ آیگ ءَ ہوں منی دل لرزیت۔ دگہ سیمی راہ ءُ درے من نہ گنداں۔ مات ءَ وتی ماتی توار ءَ گوشت۔ منی مادر، سیمی راہ ءُ در ہستیں، آ مئے آجوئی ایں۔ دگہ مئے رکگ ءِ راہ ءُ در نیست۔ شما مات ءُ گوار دعا کنیت کہ زیت سرمچار آجوئی ءِ منزل ءَ سر بہ باں۔ ہدا آیاں گیش ءَ چہ گیش طاقتور بہ کنت۔ دژمن ءَ بے سوبی ءُ پروش ءَ گوں دچار بہ کنت۔ من مات ءَ گوشت۔ مئے دست شپ ءُ روچ پہ دعا ءَ چست آں۔ ہدا وت اے کاپر ءُ بے دین ءَ تباہ بہ کنت۔ مئے تنگوئیں بچاں چہ ہمک وڑیں سکیاں بہ پہریزیت۔ آمین۔ مات ءَ انچو گوشت۔ قربان ءَ مئے ترانگ ءَ زیت بہ کپ کہ شکر ءُ آرت ہلاس اَنت، تئی براتانی گد درتگاں۔ ادا مرچاں آس روکیں، ہمک چیز چہ زیرگ ءِ حد ءَ گوستگ۔ مات ءَ واری ءَ گلہ کت ءُ گوشت۔ ماہ پورا بیت من شمئے ترانگ ءَ کپاں، ہدا ہیر کن۔ من مات ءِ دلبڈی کت ءُ گوشت۔ گپ گپ ءِ توکا گوانکو بند بیت۔ من زانت کہ زر ئے ہلاس بیتگاں۔ پیش ءِ زمانگ ءَ درملکی بددعائی بیتگ۔ مرچی باندا مات ءُ پت وش اَنت مئے چک درملک بہ بیت۔ بلوچ اے وڑ تنگ ءُ تابان کیا کتگ؟ اے وڑیں جاور ودی کیا کتگاں؟ ایشانی ودی کنوک مئے ڈیھ ءُ سرزمین ءَ لگتمال کنوکیں دژمنیں، قبضہ گیریں۔ من یات کناں گوستگیں سال ءَ کہ من موکل ءَ ملک ءَ اتاں۔ سورو ءَ جوہ ءِ لمب ءَ برزیں گڑیلانی میان ءَ گوشئے قیامت رستگ ات۔ مردمانی مچی ات۔ من ہمے نیمگ ءَ گام جنان کت کہ بگنداں ادا چے تماشائی۔ من یکے ءَ جست کت، ادا چے بیتگ، اینچو مردم مچ ایں؟ آئی ءَ چم بند کت انت ءُ گوشت، ہیراتیں ہیروینی یے مرتگ۔ من چم ءَ وت دیست، یک نوک بروتیں ورنائے۔ آئی ءَ ہمے شومیں زہر ءِ سچن دستائیں جوئے لمب ءَ آئی ءَ پلیں زندمان رخصت کتگ۔ من ءَ سک ارمان ءُ اپسوز بیت پہ ہمے مردمانی سرا کہ آیانی چم بنداں وتی عاقبت ءَ اے رنگ ءَ ندارگ کنگ ءَ آں۔ اے ہیروینی تئی چک، تئی برات ہم بیت کن، پرچا کہ تئی برات ءُ منی چک ہمے چاگرد ءِ بہر اَنت۔ ہمے رودینتگیں چاگرد کہ مئے سرا زور مشگ بیتگ۔ داں کد تو وتی برات ءَ گوشئے شریں مرتگ، ہیراتیں ہیروینی یے بیتگ۔ یات بکن، باندا اے ہیروینی تئی برات ہوں بیت کنت، گڑا تو چے گوشئے؟ تئی جند ءِ لوگ بن ایں، تو بے سما ئے۔ آئی ءِ آپ پریچگ ءِ بدل ءَ تو تماشائی ءُ چاروک جوڑ بیتگ ئے۔ کمے بجیڑ۔ دنیا ءِ ایدگہ ملک ءُ راج آیانی ورناہ پرچا اے موت ءَ نہ مراں؟ دیر مرو، شیطان آباد پرچا چون ایں؟ اے ہیراتیں ہیروینی چاکر ءُ گوہرام ءِ دل ءِ بند ایں۔ گیرتیں ماتانی، لجیں گہارانی۔ بلے ارمان دژمن ءِ پندلانی دام ءَ کپتگاں۔ ما اے ودار ءَ مکنیں دگہ باندات ءِ چراگے ہمے موت ءَ بمریت۔ ما آشوب ءَ گوں دل ءُ دیدگاں وش اتک بکنیں۔ ایشی ءِ علاج بس آشوب ایں۔ مات ءِ گوانکو بند بیگ ءَ چہ رند منی خیال چہ مرینگ ءِ حد ءَ گوست ءُ دور شت۔ ہمے ہیالاں گوں من وتی کڈک ءِ دپ ءَ سر بیتاں۔ پدا چرتانی آواز، شپ، تہنائی منی ودار ءَ اوشتاتگ ات۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔